سید آہدے، کے کوشش کریسیں؟ میں چڑھ نہیں سڳدا، میرے جوڑ ترٹ ڳئن، میرے ماݨ مک ڳئن۔ او ویکھ، اماں ہی آئی کھڑی ہے، نانا ہی آیا کھڑا ہے، حسن بھرا ہی آیا کھڑا ہے، نبیاں دی قطار ہے، نماز میری ویکھݨ آئن، توں ٹر جا۔ مرتجز آہدا، جمعے دا ݙینہہ ہئی، شہر تیرے نانے دا ہئی، تیرا اس لے بچپن ہئی، جس لے تیرا بابا علی میری لگام نپ کے تہاݙے ویڑھے لے ڳیا ہئی۔ او لے تاں تیرا بچپن ہئی، میں اتھے گوݙی لائی ہئی، توں میری زین تے نہ آ سڳیا۔ میں پاسا لایا ہئی، چا کے تیرے بابے بہایا ہئی، لیکن ماں تیری اندر ڳئی ہئی۔ آپ فیصلہ کر، جیندی چادر ہائی وی توحید دا پردہ، اسے چادر اچ جو لہائی ہئی تے میرے سامݨے کر کے آہدی ہئی، جو ہی کھا تے چادر ہی پہچاݨ۔ میں آکھیا، کے ایدا اجرت کے ہوسی؟ اس لے رنی ہئی، آہدی ہئی، 61 ہجری، 10 محرم، جمعے دا ݙینہہ، پیشی دا ویلا، اینوں کلھا نہ چھوڑیں۔ جی جی، بسم اللہ۔ ہݨ تینوں میں چھوڑ کے کیویں ونڄاں؟ نہیں نہیں، ول ونڄ۔ مرتجز آہدا، نہیں نہیں، میں طواف کرینداں، مینوں اجازت، حکم نہ دے امام ہو کے۔ آہدن، خیر تاں ہے، اگر نہیں ویندا تاں مڑ انعام ݙیواں، مڑ ویندیں؟ آہدا، کیڑھا انعام؟ آہدے، شہادت میری، شبیہ تیری۔ اڳلی ڳل کر کے آہدن، قیامت دے ݙینہہ تائیں میں وعدہ پیا کرینداں، دیگر تائیں تیری لگام مرد نہ پیسی۔ دیگر توں بعد میری نسل دی او سیدزادی جیندی جتی ٻاہر نہ آئی ہوسی، چادر لہیسی، وال کھلیسی، تیری لگام نہ پیسی۔ پہلی ڳل پچھسی، ݙسیا میرا ݙاݙا کتھے لایا؟ مرحبا بھائی، مرحبا بھائی، مرحبا بھائی، مرحبا۔ او تہاݙا ماتم ہائے قبول ہووے، ایݙی گرمی اچ، ایݙی حدت اچ تساں ایݙی سوہݨی ہائے کیتی۔ مرتجز آہدا، انعام ڈھیر ہے، میں راضی ہاں، لیکن کلھا کیویں چھوڑاں؟ ماں تیری ݙیہدی پئی ہے، مینوں کوئی چادر بھل ڳئی۔ سید آہدا، ول ونڄ، انعام مل ڳئی ہئی، انعام مل ڳئی ہئی۔ مرتجز آہدا، اگر آہدا ہے تاں مڑ پہلے میں تیرے نال ہک ڳل کرینداں۔ کیسی ڳل؟ آ کے پہلے گوݙی لائی ہے، مڑ اپݨا پاسا گرم رہ تے لایا، اپݨی ٻولی ٻول کے آہدا، میری زین تے چڑھ آ، تیکوں گھن وینداں اڄ نانکے شہر وچالے، ونڄ آکھساں حسن۔ ہائے صدقے ہو پواں، شالا ہائے قبول ہووی، بسم اللہ کراں۔ آہدا، نہیں نہیں، میری مک ڳئی۔ اڳلا جملہ، پہلی دفعہ 31 چک، بابا عمران ہمدانی کولوں 2 صفر۔ میں آکھیا ہئی ہݨ تاں ہر ذاکر کوئی سݨے، پڑھ لے، پڑھݨا چاہیدا ہے، ہر نوں پڑھݨا چاہیدا ہے، لیکن جیندا لفظ ہووے، اوہدا ناں چاوݨا چاہیدا ہے۔ اے نہ ہووے جو میں آپ محنت کیتی کھڑا۔ اے پہلی دفعہ سئیݨ کولوں منگ کے سطر 2 صفر میں پڑھی ہئی، جیویں منہ پیراں تے رکھی پئی ہئی۔ چایس، پہلے چہرہ، پھر تیر، مڑ سڄے کھٻے ویکھ کے آہدا، جیویں نبھدی ہئی نبھا۔ کݙے ویندیں؟ اڳے تاں نہ چھڑیندا۔ آہدا، بھلدا نہیں، فوجیں تیری دھی آ ڳئی۔ آہدا، او ویکھ راہ منگدی آندی ہے۔ آہدی آندی ہے، راہ ݙیو، میں چھوٹی بتول۔ مرحبا بھائی، مرحبا۔ دل ہے تاں ہک ضرب پڑھاں چا بھائی۔ حکم جو ہے بھائی دا، ہک ضرب تائیں پہنچا ݙیواں۔ بسم اللہ کراں۔ دھی نوں لایا ہے، کول آئی۔ میں کݙاہیں نہیں آکھیا جو امام آکھو وے، کون معصوم؟ امام جیڑھی حالت اچ ہووے امام ہوندے۔ آہدن، آ تینوں جھولی اچ ٻہاواں۔ دھی نوں جھولی اچ ٻہائے، وال چم کے آہدا، دیگر توں بعد جتھے کوئی آکھی سم پوویں، جیہو جئی سواری ملی سوار ہو پوویں، کہیں نوں تنگ نہ پئی کریں۔ اڄݨ تائیں ڳلاں ٻیٹھا کریندا ہئی، کنڈ آلے پاسوں شرابی آئے۔ ٻہوں اوکھا دھی نال ٻول کے آہدے، اڳے 19 پتر مرائی ٻیٹھا، ایں ٻانہہ برباد وچالے او آ ڳیا ہے۔ روندیں روندیں دل بݨ ڳئی نا۔ بسم اللہ کراں، جوانیاں ہوون، جوانیاں ہوون۔ ٹر جا، ٹر جا، او آ ڳئی ہے جئیں ضرباں مارنیاں ہن۔ سیداں دے جنازے چاوݨ آلی حسین دی دھی نوں چائے۔ کنڈ کالیاں قناتاں در، منہ بابے در، غریب سر سجدے چ رکھے۔ پہلی ضرب ماری ہے، پہلے دعا منگدا، میں ہی چھوٹی جئی دھی رکھدا، دعا منگدا، منگی کر دعا، شالا مردا پیو ویکھے، مریندا دھی نہ ویکھے۔ جݙاں دھی پیو مریندا ویکھے، مرݨ توں پہلے مر ویندی ہے۔ جیویں ݙٹھے جو ضرب لڳ ڳئی، آہدی اماں چھوڑ، میرا پیو کلھا پیا۔ لہا چھوڑے فضہ، آئی اے پہلی ڳل کر کے، آہدی اے تیری دھی کوئی نہیں، اس حیا نہیں کیتا، ݙوجھی ضرب ماری ہے، اُتے دوڑی ہے، جیندے بغیر بازواں توں غازی آئی ہے، کپے بازو چم کے آہدی اے بیٹھا سائیاں کٹ کٹ قتل کریندا ہے میݙے پیو نوں شمر کمینہ۔ آہدی اے ݙسݨ آئی آں ہر ضرب تے تیرا۔ ألا لعنة الله على القوم الظالمين۔